الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. وقال النبي صلى الله عليه وسلم: الميت تحضره الملائكة، فإذا كان الرجل صالحا قالوا: أخرجي أيتها النفس المطمئنة، أيتها النفس المطمئنة كانت في الجسد الطيب، اخرجي حميدة وأبشري بروح وريحان ورب غير غضبان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم، اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنیت کہ رب کائنات مارا شمارا ہر وقت نیکیں کارانی توفیق نصیب بفرمائینات۔ عزیزان گرامی، چونکہ ما عرض کتگ ات کہ دیمے جمعہ منی موضوع قیامت و برزخ و ہمیں حال و احوالانی سرا بیت، تو مروچی آئی اولی قسط، یقیناً کہ موضوع بلکہ سے چار قسط تک بروتے۔ تو بہرحال ایشی چہ ساری کہ ما اے موضوع شروع بکیں، اللہ ءِ شکر گزاری کیں کہ الحمدللہ اسرائیل و امریکہ دوئینانا نوں آس لگتا۔ انشاءاللہ اللہ اشاں چہ انتقام گرگا انت۔ بیک وقت دوئینانی جنگلاں آس و مخلوقات دو خالی کنگ و تچگ انت۔ بلے افسوس کہ عبرت نہ گرنت۔ انوں لاس اینجلس ءَ جو ایشان نقصان بوت، اگر ایشان عبرتی بوتیں تو ایشان چمیدا چہ عبرت گپتگ ات۔ لیکن اللہ ایشانا وتی غیبی طاقت ذریعہ چہ ہمے وڑا ذلیل و خوار کنت۔ سوویت ءَ گنگا آس دارگ نہ بوگا انت، آس ایشانا ذلیل کنگا انت۔ تو یقیناً انچو مردمانی دل ءِ فریاد، انچو آہ و بکا، انچو مظلومانی فریادانی یقیناً یک اثرے بیت۔ تو دنیا گندگا انت کہ مسلمان ممالک خاموشی اختیار کتا، لیکن اللہ پاک ضرور اے جنگارا، اے معرکہارا اسرائیل و امریکہ واسطہ یک بلائیں شکست فاش کنت۔ انشاءاللہ آ روچ دور نہیں کہ ما شما گندیں کہ اللہ پاک چہ پیما اے مظلومانی بیراں اے ظالمان چہ گیت و ظالمان اللہ تہس نہس کنت انشاءاللہ۔ تو عزیزان گرامی، مخلوق اکثر چہ موتا چہ بیال انت، حالانکہ موت یک انچیں حقیقتے کہ ہر چم گندگا انت، ہر گوش اشکنگا انت۔ یہ انچیں یک تجربہ کہ روزمرہ بنیاد بوگا انت۔ چوشیں روچ نہیں کہ من تو نہ اشکناں مردم مرتنت، جنازہ انت، یا چوشیں روچ نہیں کہ من تو قبر کرا نہ گوزاں، قبرستان کشا نہ گوزاں۔ چوشیں روچ نی اعلان نہ بنت، لیکن اشیا چی باوجود ای بلائیں حقیقت تارا ما فراموش کتا۔ چہ دنیا ء محبت، دنیا ء پاور، دنیا ء دوستی، دنیا ء عیش و عشرت، دنیا ء شہوت انگیزیاں انچو مارا فریفتہ کتا کہ یقیناً کہ ما چہ وتی موتا چی بیالیں، ما گوشیں بس آ مرت شو، بس ہمائی باری بوتا۔ حالانکہ موت یک انچیں اٹلیں حقیقتے کہ زندگی ء وامدار انت، زندگی موت ء وامدار انت، کدی بھی وتی وامانی گرگا کیت۔ کجام بھی ٹیم با، اشیارا نہ پیری داری، نہ جوانی داری، نہ ورنائی داری، نہ کسانی داری، ہچی نہ داری۔ موت انچیں یک حقیقتے کہ سکنانی توکا تباہی مچاری۔ تو عزیزاں، پدا رندا مردمارا کجا موقع رسیت؟ موت کہ اتک، تیاری نہ کتا، تو چی موقع ترا دنت؟ تو انسان ہما کہ وتی تیاری بکنت، وتی موت واسطہ تیار بہ بیت، چیا کہ پدا موقع کے جند کے نہ دنت، اور ظاہر ہے کہ عقل مند ہمائیں ساری چی تیار بہ بیت۔ تو بہرحال وتی موتا کدی بھی مردم فراموش مکن، کدی بھی عقل مندیں مردم کدی بھی وتی موتا چی بیال نہ بیت۔ تو بہرحال انسان ہمیں ٹیمبا کہ مطلب اشی ملک الموت کیت اور مردم روح چہ جسدا در کیت، چمیدا چی پدا مردم مطلب زندگی برزخی شروع بیت۔ تو یک انچیں یک زندگی ادا ہر انسان زانت کہ واقعی یہ قرآن و حدیث یک یک گپ برحق اتنت۔ مردم گندی ٹیمبا پرشتان، نیکی مردم نیکی پرشتان گندیت، بدی مردم بدی پرشتان گندیت۔ نو انسان افسوس کنت، نیکی مردم بھی افسوس کنت، کاش کہ من گیش اعمال کتیں، کاش کہ من گیشتر شری بکتیں، کاش کہ من گیشتر وتی زندگی را چد و مزید وشتر کتیں۔ بدیں مردم افسوس بھی یقیناً کہ چیا من وتی زندگی برباد کت، چیا من وتی زندگی را تباہ کت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، یا ایتها النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے ہمیں نفس کہ تو مطمئن ئے، پوری زندگی تو محنت کتا، اشرا بنائینتا، تو اشرا ملامت کتا، تو اشرا سمجھائینتا، تو اشی سرا محنت کتا۔ او ہمیں نفس مطمئنہ، انسان پوری زندگی ہمیں نفس سرا محنت کنت، نفس آرا مردم لوامہ کنت، ہر وقتا ملامت کنت۔ نو ای نفس انسان تابع جوڑ بیت، مردم غلام جوڑ بیت، مردم مطابق وتی زندگی گوازینیت، گڑا ہمیں نفس کہ رندا پدا مطمئنہ جوڑ بیت۔ ای ٹیما کہ ملک الموت کیت، مطمئن، چیا کہ سجیں کارا نہ کتا، وتی پوری ذمہ داری نہ ادا کتا، پورے وتی کردارا نہ ادا کتا۔ نو ہمیں ٹیما اعلان کنگ بی، او نفس مطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، بیا رب نیمگا، تی رب ترا لوٹگا انت، تی رب نیمگا ما ترا براں، واپس بیا وتی رب طرفا، رب ترا چی راضی اے و تو چہ ربا چی راضی اے۔ او نفس مطمئنہ، بیا کہ رب ترا چی راضی اے، تو چہ ربا چی راضی اے، رب ترا لوٹگا اے، ما فرشتہ اتکگاں تی رندا۔ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ بیا منی بندانی توکا شامل ببو اور بیا منی جنت ءَ داخل ببو۔ تو منی اصل بندہ بوتگے، اصل تو منی عبادت کتا، تو منی عابد، من تئی معبود، تو پوری زندگی خیالداری سرا گوازینتا، تو پوری زندگی فکرمندی گوا گوازینتا۔ او نفس مطمئنہ، مطمئن ببو، بے فکر ببو، مکمل طور پر خوش ببو، اطمینان ببو کہ تئی واسطہ خیر ہی خیر انت۔ اے ہما نفس کہ پوری زندگی وتی نفسارا شر معنی یا گوازینتگی، پوری زندگی نفس سرا توجہ داتا، پوری زندگی شے خیالداری کتا، نو گڑا ای انعام مردمان رسیت۔ اگر نفس مطمئنہ نہیں، خبیث ہے، خدا نخواستہ نو چی کنے؟ نفس اگر تباہ ہیں، گڑا چی کنے؟ گڑا نفسارا وتی طیبہ بنائینگی، گڑا مطمئنہ بنی۔ منی عزیزاں، من تو وتی جسمانی صحت سرا یقیناً محنت کناں، بیمار باں، اسپتال رواں، تاکہ وترا آپریشن تک کنائیناں، چچو خرچہ کناں، چچو مال من تو ریچاں، چیا کہ منی جسم مطمئنہ بہ بیت۔ منی جسم تندرست بہ بیت، من بیمار مہ بی، من سلامت بہ بی۔ آیا اے روح ہمے وڑ نہیں گو؟ روح بھی ہمے وڑا بیمار بیت، روح بھی مریض بیت، روح سرا بھی علاج کنگی انت، روح واسطہ بھی خرچہ کنگی انت، روح واسطہ بھی محنت کنگی انت۔ پرچا من تو وتی روح را فراموش کتا؟ حالانکہ منی تئی جسمارا کوئی حقیقت نہیں روح دیما۔ روح در کے جسم باڑی بنیت، میت بنیت۔ نام درو ختم باں۔ میت گوشی تیار ہے، میت کدی تیار بی؟ میت کدی کار انت؟ میت آرگا انت، میت برت۔ نام ختم، میت جوڑ بی۔ تو انسان اصل چیز آئی روح انت۔ یہ روح جسم سرا سوار انت، جسم توکا گون انت، جسم پہ عزت انت۔ جسم پہ شان و شوق انت، ہر کئی جسمارا عزت دا، محبت دا، ہر یک ایشی شر سلام دا، ہر کئی ایشی را قدر منزلت کن، لیکن ہمیں روح کے در کے نو پدا انسان بس صرف باڑی جوڑ بیت۔ تو منی عزیز، وتی روحا بنائیں، وتی روح سرا محنت بکن۔ وتی روح سرا کوشش بکن، گڑا جا کر ای روح پدا انسان پدا دیما ارا کار دنت۔ چہ دیمے منزل درو روح ہے۔ دیما درو روح انسان ارا عزت دن، شرف دن، انسان ارا درجات دن، خیر دن، درو روح انت۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، المیت تحضره الملائکہ، اے ٹیمک انسان مرگی بیت، فرشتہ کایاں اشی سرا حاضر بنت۔ فاذا کان الرجل صالحا، اگر نیکیں مردمی، قال اخرجی ایتها النفس المطمئنہ، او نفس مطمئنہ، اطمینان گما درا، اطمینان گما، کانت فی الجسد الطیب، چہ ای پاکیں جسما اطمینان گما درا، اخرجی حمیدہ، وشیں تعریفانی گما درا، و ابشری بروح و ریحان، خوشبو و نازبوانی گوما، روح و ریحانانی گوما، و رب غیر غضبان، ہمیں حالت ہے کہ رب ترا چہ بالکل ناراض نہیں۔ او نفس مطمئنہ، ما ترا خوشخبری دیگا اتکگاں، ما ترا یعنی اتکگاں مبارکباد دیگا، ترا کہ تی رب ترا چہ راضی انت، ترا چہ ناراض نہیں۔ فلا تزال یقال لها ذلك، ہمیں گپش دیما بار بار جنا، حتی تخرج، یہاں تک اشی ساہ در کنا، یہاں تک اشی روح کشن۔ ثم يعرج بها الى السماء، پر رواں آسمانا، فيفتح لها، آسمان دروازگ پرائی واسطہ پچ کنگ باں۔ فيقال من هذا، اود پرشتہ گوشن کے شمارا گونے؟ فيقولون فلان، یہ گوشن فلانی۔ فيقال فيفتح لها، گڑا دروازگ پچ کنگ بنت۔ ہمیں روح واسطہ ای دروازگ پچ کنگ بنت۔ گوشن مرحبا بالنفس الطیبہ، مبارک بہ بی ترا او نفس طیبہ، چچو ترا پروٹوکول، چچو ترا عزت پرشتانی نیمگا۔ مبارک بہ بیت، کانت فی الجسد الطیب، تو چونیں طیبیں جسد یا چی پیدا کی، طیبیں جسم یا چی تو پیدا کے۔ پرشتہ درو مبارکباد دینت۔ ادخلی، گوشن کہ بیا تعریفانی توکا، و ابشری بروح و ریحان، ترا خوشبو و ترا روح و ریحان مبارک ببان، ترا خوشبو و نازبو مبارک ببان، تو خوشی ترا مبارک ببان۔ ورب غیر غضبان، تئی رب ترا چی ناراض نہ، اے گپ بھی ترا مبارک بی۔ رب کہ راضی، چدو مستریں خوشی چی بہ بیت؟ رب ترا چی راضی انت، بیا۔ فلا تزال يقال لها ذلك حتى تنتهي الى السماء، راہ سجینا گشان باں، گشان باں، یہاں تک اشرا براں آسمان سر کناں، التي فيها الله، ہما آسمان کہ اللہ ہمودا جلوہ افروز، یعنی ہفتمی آسمان چی برز می روح بر، عرش سرا ای روح بر، پوری راہ گوں عزتاں، پوری راہ گوں شان و شوکتاں، اشی روحا را برنت آسمانا۔ تو نوں اندازہ بجاں، اے یعنی یک رخی، اے نیکیں مردمے رخ انت، نیکیں مردمے عزت انت، نیکیں مردمے شان انت۔ نوں ہمیشی ءَ چی دومی طرف، دومی نیمگا ہم بچار گوں، چہ سکہ دو طرف بنت، ہمیشہ سکہ چیزی بھی دو رخ بنت۔ دومی رخ، دومی رخ ہمیش انت، فإذا كان الرجل السوء، اگر برائیں مردمی، خرابیں مردمی، تو ای ٹیم فرشتہ کاینت۔ قال اخرجي أيتها النفس الخبيثة، او خبیث نفس، او خبیث روح، درا۔ اللہ رسول فرمائے، دی روح را ہمیں وڑا کشک بھی، اچو کہ کنٹکداری درچکے سرا تو یک چادری چیزی بکشی۔ انچو یعنی عذابانی گوما، تکلیفیانی گوما۔ قرآن گوشی، والنازعات غرقا، قسم ما فرشتانی کہ زور جننت، انتہائی طاقت گوما ساہ کشنت، نزع حالت، انتہائی قوت گوما، یعنی ہمیشانی بارہ۔ تو بہرحال کہ باز خطرناک بھی بدیں مردمے روح قبض کنگ، التي كانت في الجسد الخبيث، گوشی جسد خبیث توکا ہمیں روح کہ مانے، او خبیث روح درا، گوں ہکلانی گوما، گوں بدبوداریں گدانی گوما، اخرجي ذميمة، ملامت کنن، ملامت کنن، سک باز آئی ءَ را نوشیں گپ گوشن، ذمیمہ گوشن کہ یکے ءَ را تو سک تان و تژن بجنے، دژنام ملامت بکنے، بد و رد بکنے، ہکل بکنے، ہبر بدیے، ہمے وڑا ای فرشتہ آئی ءَ گوما ذمیمہ پیش کایا۔ نو اے ٹیما درو میت سرونا اوشتاتگ انت۔ اللہ پاک فرمائنیت، اے ٹیما کہ مردم منی پرشتہ موجود ہے، اگر تو چیزی کت کنے گڑا ہمیشی روح برگا بچارین، اگر ترا طاقت تی است۔ سمجھتے نا؟ تو ہمیشہ میل مرگا۔ پوری سسٹم اللہ پاک فرمانی ہمے ٹیما میت سر منی موجود انت۔ تو گڑا اگر ترا زور است گڑا ہمیشہ میل۔ ترجعونها إن كنتم صادقين۔ بیار اشرا میل مرگا، اگر تو راست ہے کہ ترا طاقت تی است۔ کس را طاقت نیست۔ ہر کا بس وتی بس بکواس کا، حقیقت ایشی کس را طاقت نیست۔ اے ٹیما کہ مرگ بھی کس را طاقت نیست۔ چو آہنگ رفتن کند جان پاک، چہ بر تخت مردن، چہ بر روح خاک۔ موت آرا ہچ کس داشت نہ کن منی عزیزاں۔ اے ٹیما کہ موت کے نچاری تو بادشاہی تو فقیری، مانا یک درسانی۔ لہذا ہر انسان وتی موت تیاری بکنت، ہر انسان فکرمند بھی بیت۔ اور بہرحال شرع اللہ رسول فرمائیں، گو جہنم چیزاں، گو جہنم پوشاکاں، گو جہنمی اسباباں، گو جہنمی ترتیبانی گوما، گو غساقانی گوما، گو جہنمی ساز و سامانی گوما، اے فرشتہ کاں اشی روحا را سیاہیں پچ طلا دیت۔ اشی روحا را انچو یعنی پہ نوشی وڑیا، پہ نوشی طریقے یا زورت۔ تو یعنی اے چچکیں خطرناکیں، یعنی کہ اشی واسطہ گپے بھی۔ سمجھتے نا؟ فلا تزال يقال له ذلك حتى تخرج۔ اشرا چو بد و رد کناں، بد و رد کناں، تک اشی روحا کشن۔ پہ ملامتی و پہ ہبردی اشی روحا کشن۔ ثم يعرج إلى السماء، پدا روحا زورا روا آسمانا۔ فيفتح لها فيقال من هذا؟ اودا آسمانا فرشتہ گوشاں، کے شمارا گونے؟ فیقال فلان، گوشاں فلانی۔ فیقال لا مرحبا، اشی آہگ نوش ببیت، شر ہچ وشت مبیت، اشی آہگ نامبارک ببیت۔ النفس الخبیثة كان في الجسد الخبیث، اے خبیث روحی جسد خبیث توکا بوتا۔ ارجعي ذمیمة، اشرا سک بد و رد کناں، بد و رد کننت۔ فإنها لا تفتح لك أبواب السماء، اشی واسطہ آسمان دروازگ پچ کنگ نہ بنت، اور اشیارا سجین توکا جو جہنم قید خانہ ہیں، ہمائی حوالہ کنگ بیت، اور پدا اشی روح را قبر آرگ بیت۔ مردم چاہے نیک بی بی یا بد، آئی روح لازم قبر توکا آرگ بیت۔ آ مردگارا ضرور زندگ کنگ بیت، آ مردگارا سوال جواب کنگ بیت۔ منی عزیزاں، حدیث مکمل طور پر تئی رہنمائی کتا، اللہ رسول مکمل طور پر منا و ترا سمجھائینتا کہ ای تو تئی میتیں، تئی جو قبرا ایر کنگ بیت، ای پدا فرشتہ کاینت، ترا زندگ کننت اور ترا چی سوال جواب کننت باقاعدہ۔ تو یعنی سوال و جواب لازمی انت کہ انسان چی بیتیں اور لازمی چیزا مردم یعنی اشی واسطہ ریڈی بھی بیت۔ تو بہرحال مختلفیں حدیثانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں موت و برزخ زندگی بیان فرمائیں۔ اللہ رسول فرمائیں کہ وقتی کہ میت میریت، وضعت الجنازة واحتمل الرجال على أعناقهم، مخلوق کی جنازہ کوپگا کنت۔ إذا وضعت الجنازة واحتملها الرجال على أعناقهم، إن كانت صالحة قالت قدموني۔ اے ٹیمہ کہ جنازہ چست بی، اگر نیکی مردمی گوشی منا جلدی ببرت، وإن كانت غير صالحة، اگر نیکی نبی بدینی بی، قالت يا ويلها أين تذهبون بها، گوشی ہائے بربادی، منا کجا شما برگائے؟ يسمع صوتها كل شيء إلا الإنسان ولو سمعه لصعق۔ اشی آواز انسان چی دیم ہرچی اشکو کن، انسان اش بکن گڑا آ دلترک کو بھی وتی میتارا دفن نہ کن۔ انو اشی واضح مثال ای دورا آسان ہے۔ انو ریڈوی اسٹیشن انگیت، چینل انگیت، سمجھتے گونڈے ریڈوی گیس تو مان کتا یک سامانی، الیکٹرانک چیزی، بی بی سی آگی، فلان جا آگی، آل انڈیا آگی، زاہدان آگی، کجا کجا گی۔ من تی گوش، اللہ داتگیں اسپیشل گوشاں، من تو نہ اشکناں۔ ریڈو زورے، ریڈو اشکو کن۔ تو معلوم ہمیں بو کہ آواز و شنگ انت۔ آواز شنگ و تالان انت، نیٹورک موجود انت، بلے اللہ تعالی منی تی گوشے توکا ای صفت مان نہ کتا کہ من تو ہرچی اش بکناں۔ اگر من تو ہرچی اش بکناں، زندگی اجیرن بنیت، زندگی نوش بنیت۔ پمیشا اللہ پاک ای سسٹمارا محدود کتا منی تئی۔ ہاں، اگر تو آلہ ذریعہ، چیزی ذریعہ، وتی ہما سسٹما وت لوٹے، آ دگہ چیزی۔ لیکن اللہ نیمگا چی کلی طور پر نہیں کہ تو ہرچ آواز اش بکنے۔ یہ اللہ وتی یک، اللہ چونے چونے سسٹم جوڑ کتا۔ سمجھتے ہیں نا؟ یہ بینگ مکس کے بارہ کہتے ہیں کہ دور اچی دور ای وتی پیغام را دنت۔ دومی سرا کہ من جاگے پستم، من راہ بیال کتا، یا کہ بیا ادا چیز استیں، ادا شریں رس استیں، بیا ادا زبردستیں، بالکل آ پیغام اشکا۔ من تو بری بینگ آواز اشکنا۔ من تو نہ اشکناں۔ اللہ پاک فرمانی، وقتی کہ مورا گوشت تو مورا بروے اونڈا، چو مبی کہ شمارا سلیمان و ای لشکر لگتمال بکن۔ تو حضرت سلیمان علیہ السلام آواز اشکت، فتبسم ضاحکا من قولها، برشکندگا لگت کہ اللہ شکری تو منا ای صفت دات۔ تو مقصد اشی میت آواز، میت فریاد، من تو نہ اشکناں، لیکن میت زان کہ من چچو فریاد ہوں، اگر بدی میت چیا زان کہ منی واسطہ نو نبوگ انت۔ تو منی عزیزاں، ای درو اللہ رسول فرمانتیں گپاں، حق و سچیں گپاں، مردم نباید کہ موتا چی بیال ببیت۔ موت انچی چیزی، اشیا چی بیال بوگی نہیں۔ اگر تو بیال بے، آ ترا چی بیال نہیں، گڑا فائدہ چی؟ اگر بالفرض تو کہ من موتا چی بیال کیوں تارا، بلے موت و تارا، ترا چی بیال نہ بی، گڑا فائدہ چی نہ بو؟ ہما ٹیم شر کہ موت بھی ترا چی بیال بوتی، گڑا شر۔ آ بیال نہیں، تو بیال ہے، آ کے یک روچی تو تیار نہیں، گڑا فائدہ چی؟ تو بہرحال ای چیز ضروری ہے کہ من تو وتی مطلب اشیں کہ سر و چٹا بگراں اور من تو بالکل وتارا بسنبال۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک طویلی حدیثی، صحابی وفات بوتگا جنت البقیع، واجہ یک وعظی فرمائے، آ وعظ یک ٹکری کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ میت روح کے برگ بی برزا، فیقول اللہ عز وجل، اکتبوا کتاب عبدی فی علیین، منی نیکی بندہ اشرا علیین توکا ببرت۔ علیین ہما جاگہ کہ نیکی مردمانی روحانی جاگہ۔ اشی حساب و کتاب علیین توکا بیت۔ جنت بیٹھکی، جنتی درجاتانی توکا۔ اشی جاگہ علیین انت۔ و اعیدوہ الی الارض، بلے یک بری ببرتی زمین نا، یک بری برتی قبرا۔ ایشرا قبرا ببرت۔ فإني منها خلقتهم وفيها نعيدهم ومنها أخرجهم تارة أخرى۔ چیا کہ ہمے زمین ءِ ہاکا چہ من شمارا پیدا کتا، شمارا ہمیشی توکا روگی، پدا چمیشی چہ شمارا من دوبارہ در کئیں۔ لہذا تئی پیدائش خاک، برو پدا قبرا وتی کہ اودا یعنی ترا جست و پرس بی، پدا ترا من چمی قبرا چی دوبارہ کش۔ تو اشی روحا را آرگ بی قبر توکا۔ قال فتعاد روحه في جسده، اشی روح اشی جسم توکا آرگ بی۔ چاہے تو ٹکر ٹکر بہ بے، بم بلاسٹنگ توکا تو ٹکر، تئی ہما تش چنگ مبو، پدا بھی اللہ ترا زندگ۔ یہ اللہ وتی ترتیب ہے۔ منی تئی سمجھا کے نہیں، منی تئی مسئلہ نہیں۔ اللہ ءِ کار لازم نہیں منی تئی سمجھا بیایاں۔ لیکن یعنی اللہ پاک آ جسم توکا روحا را دنت، قبر توکا روحا را دنت۔ فیأتیه ملکان، دو فرشتہ کاینت، منکر نکیر۔ دو فرشتہ کاینت، فیجلسانه، اشرا نادینن، فیقولان له من ربک، اولی سوال تئی رب کے انت؟ من تو وتی دلا گوشاں آسان ہے، من گوشی رب منی اللہ ہے، لیکن آ ٹیم با آسان نہ انت۔ عقل کا کیا جواز خطرے میں فرار ہوتا ہے؟ انسان دنیا تو خطرے ٹیم سجی چیزاں بیال کنت۔ وتی سجیں گپاں بیال کنت۔ خطرہ بہ بی، ترس بہ بی، مردم ہر چیز بیال کنت۔ نو آ کہ اگر رب والے نبوتا بالکل گوشت نہ کن منی رب کے۔ تو نیکیں مردمے اگر بہ بی گڑا کامیاب بیت۔ جست کنگ بی من ربک فیقول ربی اللہ۔ یہ جواب دا منی رب اللہ انت۔ فیقال فیقولان له ما دینک۔ نو جست کا تئی دین چی انت؟ تو دنیا توکا چی مذہبی بوتا؟ بری تئی مذہب و تئی دین چی بوتا؟ فیقول دینی الاسلام۔ نیکیں مردم گوشی منی دین اسلام بوتا۔ سمجھتا؟ اگر واقعی تئی دین اسلام بوتا گڑا تو گوشت کنے، اگر نہ تو ڈائریکٹ دگہ نامے گرے کہ ما ای بوتگوں، ما آ بوتگوں، اسلام تئی دپا نیت۔ اسلام گڑا دپا تئی نہ چڑیت۔ یہ مذاق نہیں کہ منکر نکیران دیما تئی مطلب اشیں کہ دپا ہرچی بیت۔ ہما جو حقیقت تئی ہما درکیت۔ لویارا گوشت ما انسک گوشت کشی، لویارا نگیز ما انسک نگیز کشی، ڈال کشی۔ مطلب اشیں کہ مائی کشی، بوت نکن کہ تو لویا توکا مائی گراستگ و در بیت تئی واسطہ گوشت، چو بوت نکن منی عزیز۔ اے دنیا ءِ قانون نہیں، اے اصول نہیں۔ ہرچی تئی دل و دماغ دنیا توکا بوتا، موت ٹیما تو ہما چیزا گوشے، یعنی کہ پدا قبر توکا تو ہما چیزا گوشے۔ نو گوشی منی دین اسلام انت۔ فیقولان له ما هذا الرجل الذي بعث منكم۔ پیش دارگ بی واجہ شبیہ آرگ بیت، حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیش دارگ بیت۔ ای واجہ کے انت کہ شمے نیمگا راہ دیگ بوتا؟ واجہ یعنی کہ آ واجہ قبر توکا دیما کیت مردمے، جست کنگ بی، سوال کنگ بی، ای کے انت؟ اگر تو واقعی محمد رسول اللہ منوکی بوتگے، فیقول هو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا تو گوشے اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ یقین بکن شیعانی بیان منی گوشاں اشکتگا، گوشی قبر توکا حضرت علی کارنت، جست کنگ بی ترا علی سوال قبرا بیت۔ حالانکہ اللہ رسول فرمائے لگائے، آ گوشی هو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی مخلوقاتانا دھوکا بدے۔ صاف ظاہر ہے، اے مئے ذگری برادری جست کنگ بی کہ ظاہر ہے گوشی من نزانی، آخر دپے در کے کہ مہدی۔ ظاہر زندگی بھر مہدی، مہدی کتا، صاف ظاہر ہے۔ ہما کار زندگی بھر کتا، ہما چیز تئی دپا کیت، ہما کردار کتا، ہما چیز تئی دپا کیت۔ بعض مردم زندگی بھر دنیا توکا مثلاً چیز بہا کتا، 10 پہ کلداری، 10 پہ کلداری، موٹی دیما کوکار کتا، 10 پہ کلداری، 10 پہ کلداری۔ انسان ہمیشی انت۔ ہما چیزا تو کنے، ہما چیز تئی دپا کیت۔ تو زندگی توکا شر ببو، تئی موت پہ شری کیت۔ تو منی عزیزاں، ایشی محمد انت۔ تو گوشنت فرشتہ، فیقولان له وما علمک، تو چون زانے، تو چون اے سجی جواباں دا؟ فیقول قرأت کتاب اللہ، ما اللہ کتاب ونتا، ما قرآن گوں محبت داشتا، فآمنت به وصدقت، ما ایمان آورتا قرآن سرا، ما آئی را یقین کتا، ما راست سمجھتگاں، اے دینی گپ کہ ما اشکتگاں، ما اشانی سرا ایمان آورتا۔ فینادی مناد من السماء، آسمان چہ یک توار جنوکی توار کن، ان صدق عبدی، کہ بندہ راست گوشت، آسمان چی آواز کیت کہ منی بندہ راست گوشت، فافرشوه من الجنة والبسوه من الجنة وافتحوا بابا الى الجنة۔ جنت پوشاک و جنت بسترا و جنت یعنی سجی انتظام اشی واسطہ کنگ بہ بی، جنت دروازگ اشی واسطہ پچ کنگ بہ بی۔ نو اشی واسطہ جنت پچ کنگ بیت، جنت گد و پوشاک، فیأتیه من روحها وطیبها، جنت بو و خوشبو کاین، فیفسح له فی قبره مد بصره، قبر تک چم کار کن اشی پراہ کنگ بیت، قبر وسیع و کشادہ کنگ بیت۔ اور قبر اشی بہترین کنگ بیت۔ وقال ویأتی رجل حسن الوجه، یک خوبصورت چہرہ اشی دیما کیت، حسن الثیاب، شریں گد، طیب الریح، شریں خوشبو، فیقول ابشر بالذی یسرک، ترا مبارک بی، مرچی تی خوشی روچیں۔ هذا یومک الذی کنت توعد، ہمے روچیں کہ تو اشی واسطہ چچو کوشش کتگ ات، تئی گوما اے روچے وعدہ کنگ بوتگ ات، ہمے روچے واسطہ تو چچو جہد کتگ ات، مرچی تی واسطہ ہمے روچ اتکا۔ فیقول له، ہمے میت جست کا، من انت، تو کئے؟ چشیں شررنگے، قشنگے، زیبائے، جلوہ دارے، چشیں خوشبو، چشیں خوبصورتی، تو کئے؟ فوجهک الوجه یجیء بالخیر، کہ تو اشکے خیر یے، تئی گندگا چچو لذت، چچو خوشی منا بوگا ہے، چچو وشی منا لگگا ہے، تو کئے؟ فیقول انا عملک، گوشی من تی عمل ہوں۔ تو پوری زندگی منارا یعنی کہ تو منی سرا عمل کتہ، من تی عمل ہوں۔ اشی توکا نماز، روچگ، حج، زکات، ہر چی کہ تو بگوش، ہر نیکی کہ تو بگوش، یہ تی عمل ہے کہ خوبصورتی چہرے توکا کیت۔ گوشی انا عملک الصالح، من تی نیکی صالح عمل ہوں۔ تو نیکی صالح عمل قبر توکا کے۔ فیقول رب اقم الساعة، اقم الساعة، اقم الساعة۔ چہ گلا گوشی اللہ قیامت قائم کن، قیامت قائم کن، قیامت قائم کن۔ نو اشارہ گوشگ بی، نم کنومۃ العروس، وپس، انچو وپس، انچو کہ گندے، یعنی کہ سور کتگیں سالونک چو وپسی، تو ہمیں پیما، یعنی سور کتگیں پیما وپس، یعنی خوش ببو۔ سمجھتے نا، سالونک زندگی خوشی روچ ہمیشہ کہ آ کہ نکاح کا چار براتے دستا گیت تو جلدی برنتی، چچو خوش بیت۔ ای آئی زندگی خوشی روچ انت۔ تو ہمیں پیما ای میت انتہائی خوش۔ صاف ظاہر ہے، انسان کہ کامیاب بیت، سمجھتے نا، نو چو خوش نہ بیت۔ پاسی مردم ہمیشہ خوش بیت۔ نو ہمیں چیزیں دومی حصہ بچار، اینے کہ یک حصہ، ایشی دومی حصہ بچار۔ تو دومی حصہ توکا اللہ رسول فرمائیں، بدی مردمے روح کہ آرگ بی جسم توکا، ویأتیہ ملکان، فرشتہ کایاں، فیجلسانہ فیقولان لہ ما ھذا الرجل۔ وقتی کہ بدیں مردم وقتی کہ آرگ بی قبر توکا، بدیں مردم واسطہ فرشتہ کارا نادینا، گڑا نو اشترا جست کنگ بیت، اولی سوال، من ربک، تی رب کے انت؟ گڑا چی گوشی؟ فیقول ھا ھا لا ادری، من نزانی، من نزانی منی رب کے انت۔ آ مردم کہ خبیثی بوتا، خبیثی بوتا، آئی روح جند خبیثی بوتا، آ گوشی ہا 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 ہا، افسوس افسوس، بربادی بربادی، من نزانی۔ فیقولان لہ ما دینک، جست کنگ بیتی دین چی؟ پدا ہمیں جواب، فیقول ہا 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 لا ادری، ہائے ہائے، افسوس افسوس، من نزانی۔ تو پدا گوشگ بی، ما ھذا الرجل، ای مرد کے ہیں، الذی بعث فیکم، کہ شمے نیمگا راہ دیگ بوتا؟ فیقول ہا ہا لا ادری، پدا جواب ہمیشی، ہا ہا، من نزانی۔ فینادی مناد من السماء، آسمان چہ یک آوازی کیت، ان کذب، ای دروگ بندی، ای جھوٹائی، ای کافری، ای سکیں جھٹلا والا مردمی، دروگوئی مردمی، سکیں دنیا توکا دروگ بندی بوتا۔ ایشی جواب بھی غلط بوتا۔ چہ ہما وڑا زندگی گوازینے ہما وڑ بیت۔ فافرشوہ من النار، جہنم چیرگیج ایشی واسطہ چیر بگیجت۔ وافتحوا لہ بابا الی النار، جہنم دروازگ پچ کنت۔ فیأتیہ من حرھا وسمومھا، جہنم بو، جہنم گرمی کیت۔ انو اپریل ماہ چون لواڑیں، چون مردمارا گرمی محسوس کنگا ہے۔ دیما آنگا صبر بدار، مئی و جون و جولائی دیما ہیں، گڑا قبر ترانگا بکپ گوں۔ جہنم آس ترانگا بکپ گوں۔ اے دنیا توکا گرمی برداشت نہ بیت، گڑا قبر توکا جہنم کھڑکی و دروازگ پچ بہ بی، گڑا تی واسطہ چی بیت؟ اللہ رسول گوشتگیں گپ حق و سچ۔ لہذا او مومن، ایمان مقصد یہ ہمیشیں کہ من تو اے وڑیں گپاں آمنا و صدقنا بکنا۔ لہذا اللہ رسول فرمائیں، اشیا چی بعد، ویضیق علیہ قبرہ حتی تختلف اضلاعہ، اشی قبر تنگ کنگ بی، اشی اللہ رسول چو اشارہ کو کہ پہلو پہلو توکا پترنت۔ اشی پہلو دومی پہلو توکا پترنت۔ ویأتیہ رجل قبیح، سکیں بدرنگیں، قبیح الوجہ، بدرنگیں، بدشکلی کیتیں، قبیح الثیاب، سکیں ڈنڈیں گدی گورا بی، منتن الریح، اشی بو انچو خطرناک بدبودار بی۔ فیقول، گوشی، مبارک بہ بی ترا، تئی واسطہ ہمے روچ کہ تو اشی تیاری کتگ ات، اے ہمے روچیں کہ تو ترا برباد کتگ ات، تو ہمے روچے مراد داشتگ اتاں، لہذا تئی واسطہ مبارک بہ بیت۔ نو ای مردم انتہائی پریشان بیت اور گوشگ بی کہ تو کئے چوشیں بدبوداری، جست کن تو کئے چو سگگ نہ بے، تو چوشیں بدرنگے؟ گوشی من تئی برائیں اعمال، من تئی غیر صالحیں اعمال۔ لہذا اے نو گوشی قیامت مبا، قیامت مبا، قیامت مبا، نو ہمے گپا جا قیامت مبا تو قیامت مبا۔ لہذا منی عزیزاں، اے روچ ہر انسان واسطہ پیداک انت، ہر شخص بزاں کہ اے روچ آئی واسطہ پیداک انت اور اے روچ آہگ توکا ہچ شک نیست۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے جو جنازہ نماز کاں، اشانی قدمانی کوشانی توار تک میت اشکت۔ اشانی توار کوشانی میت اشکت، یعنی میتار حضرت عمر گو، یا رسول اللہ، من پورا وتی ہمیں عقل و ہوشا بی؟ اللہ رسول فرمائے، مکمل تو وتی عقل و ہوشا بے۔ گڑا حضرت عمر ایمان چونکہ کمال ایمان فرمائے تے، گڑا من ہچ پرواہ نہیں یا رسول اللہ، منا گڑا ہچ غم نہیں یا رسول اللہ۔ چیا؟ ہمیں وڑے کردار مالک بوتے۔ چیا غم بکن؟ یک مردمی آرا کہ مطلب اشی گنجائش است، مال است، اگر ہر چیز بی بی آرا غم نہ بی۔ سمجھتے نا؟ بازار بوشی ٹماٹر سیر 2000، آرا چی غم؟ سمجھتے نا؟ بازار بوشی بھئی آلو مالو آنی قیمت 3000 بوتا، بھروسہ نہیں ملک آرا بوتم کن، آرا چی غم؟ تو لہذا آرا کہ است آرا غم نیست، ترا کہ است، اعمال است، شری است، ترا ہچ چیز غم نیست، نہ موت ساعت غم، نہ قبر، نہ قبرا چی دراگ۔ انشاءاللہ دیمے جمعہ قبرا چی دراگا چی بعد چی بی انشاءاللہ میں گوشم دیمار سی۔ میں گوشم دیما پیش بی۔ تو اے گپانی مقصد اشی، وتی زندگی بلائیں قیمتی زندگی، زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، زندگی بی بندگی شرمندگی۔ زندگی اتکا پہ بندگی واسطہ عزیز۔ زندگی ہر کہ بندگی نہ بو فائدہ چی زندگی؟ ما نو سمجھتا بس دنیا زندگی ہمیں چکے کہ ہمیں دا نشتے کمائن و بار چو نہیں، کافرانی زندگی۔ الدنیا سجن المومن و جنت الکافر۔ اے کافر زندگی ہمیں دا وار تو ریچی تو ہمیں دا پر پشتا ماندہ تو رو۔ مسلمان چو نہیں۔ مسلمان ار فکر بی کہ منی آخرت چون بی بیت، منی آخرت، سمجھتے، وتی آخرت فکرا بی۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم مختلفیں وڑانی گوما قبر و آخرت تانا پچ فرمائنتا۔ واجہ فرمائنت، اذا حضر المؤمن، وقتی کہ مومن ای ٹیمبا کہ مطلب اشیں کہ آئی سرا مطلب ہما چی شتی، آئی موت ٹیم کیتیں، یعنی آ موتانی کہ بیتی ٹیمبا، تو ای ٹیمبا اتت ملائکۃ الرحمہ، رحمت فرشتہ آئی کرا کائیں۔ آئی گورا رحمت فرشتہ کایاں، بحریرۃ بیضاء، چون اسپیتیں ریشمی گدانی گوما، یعنی خوشبوانی گوما۔ فیقولون اخرجی اخرجی راضیۃ مرضیہ، او روح درا، تو چہ ربا راضی، رب چر تو راضی، الی روح اللہ، بیا ما ترا براں اللہ نیمگا، و رب غیر غضبان، اما رب کہ ترا چی ناراض نہیں۔ بیا ما ترا براں ما رب گورا۔ فتخرج کاطیب ریح المسک، ای روح انچو در کے چو مسک بوئے پیما، یعنی انچو، یعنی وشی، مسک بو چو آسانی سر در کیت، ہمیں وڑا ای روح چیشی جسما چی در کیت، خوشبوداری وڑیا، مزنیں خوشبوانی گوما۔ حتیٰ کہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ لوگی فرمائنیت، اے ٹیما کہ حضرت بلال وفات بو، نہ منی لوگا خوشبو استا، نہ منی لوگا چیر سوچکی استا، نہ منی لوگا چیزی استا کہ من گوشی ما آئی چی خوشبو حاصل کتا۔ بلے اے ٹیما کہ آ موت ساعتا وقتی کہ آئی دنیا یلہ دا، انچیں خوشبو، انچیں خوشبو کہ زندگی چی خوشبو منی پونزا نیت۔ تو انسان نیکی مردمے روح کہ در کیتے آ وتی نشانیاں بی، ضرور نہیں ہر کسی واسطہ، بلے بعض واسطہ کرامتاً ظاہر بی۔ جیسے کہ ما عرض کتگ ات حضرت مولانا مفتی شاہ میر صاحب جنازہ را خوشبو باز اعتراض کتگ ات، تو اعتراض کنے بکن، ترا چی معلوم کہ خوشبو چون بی؟ ترا چی معلوم؟ چی بلکہ مردمانی سینٹ و سینٹ و عطر خوشبو ما شر زانا۔ رب کعبہ قسم ای گپا ما ہر وقت منبر رسول سر جائیں۔ وقتی کہ ما کہ شتو، واللہ کہ انچی خوشبو یا کہ آ گپ جنگ نبی۔ تو چی اشتا شہید خون دا چی مذاقی؟ یک شہیدی رمضان مصلی سرا آئی ہون رچی مذاقی؟ یک نیکی اللہ بندہ، اللہ ولی، تو اگر آرا خراب سمجھے، توڑی پرتئی خراب سمجھگا چہ خراب بی۔ یہ معاملہ اللہ کرا ات۔ رب کعبہ قسم کہ خوشبو ات۔ من کئیوں مردمان جست کتا، آم بھی گشتا خوشبو بوتا۔ نو ادے گپے ہر کا ظاہر نہ کن۔ من وتی را ظاہر کت۔ تو گوشگے مقصد شی عزیزان نیک ببیت۔ نیکی چہ بعد ممر گڑا تو زانے کہ دنیا تحفہ ات۔ بد بوتے مرے گڑا تو زانے دنیا چونیں تئی واسطہ نوشیں جاگہے۔ یقین بکن، چہ دنیا چہ فائدہ چست کن۔ دنیا مستریں فائدہ شی مرگا چہ بعد تو کامیاب بی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اشی روح در کنگ بیت، حتی انه لینادل بعضهم بعضا حتی یأتوا به ابواب السماء، آسمان برگ بی، فیقولون ما اطیب هذا الریح الذی جاءتکم من الارض، اے چونیں وشیں خوشبوئیں چیزے شمارا گوں کہ شما زمین ءَ چہ پیداک ات۔ فیأتون به ارواح المؤمنین فلهم اشد فرحا به۔ تو سجہیں اودا ساری میت جو ہرچی وفات بوتگاں، درو پھر رچنت ہمے روح ءَ را۔ ہر کا پجارو کایاں پھر رچنت ہمے روح ءَ را۔ ہر یکے کیتیں جست کنگا، حال کن باریں مئے مردم چوناں، آ چونیں، ہر یکے جستا کنت۔ باقاعدہ اے روح ءَ را چہ اللہ رسول فرمائے سوال کناں مردم، پجارو کائیں اشکرا جمع بن، فیسألونه ماذا فعل فلان، ماذا فعل فلان۔ پدا گوشگ بی بلتی، انو دنیا چہ اتکا، بلائیں سفریا بوتا، بلائیں تکلیفی چہ اتکا، انو بلتی کموکی دمو کنت، بلے دمی بالا بات، رندا کہ دما بالا بات، نو جستی کنت۔ فیقول قد مات، گوشی پلانی وفات بوتا، زن ادا نیتکا۔ دگری جواب دا، آ دومی نیمگا شتا، سجینا شتا، نیکی مردمانی جاگہ نیتکا۔ تو حیران بی کہ یہ مردم مطلب اشیں کہ بدیں جاگہ شت۔ نیکی مردم اودا وتی جاگہ بنت، درو کاینت ہمے روح ءَ را پر رچاں روچے توکا۔ تو منی عزیزاں، اے روچ کہ پیداک انت، گڑا اے روچے واسطہ مردم بایدے خوب تیاری بکنت۔ تو بہرحال اے زندگی یک اہمیں معاملہ، سکیں بلائیں اہمیں کہ انسان مرگا چی بعد وتی زندگی ءَ پجا بیاریت۔ بہرحال دعا بکنت کہ رب کائنات ہر وہدہ مارا شمارا یعنی کہ نیکی اعمالانی توفیق بداں، وتی قبر و آخرت اللہ پاک مارا شمارا تیاری توفیق عطا بکنت۔ چمدا چی موتی بیان ابھی اختتام کئیں۔ دعا بکنت کہ اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائنت۔ اللہ پاک عبداللطیف جان الجنہ کام فرمائے، جہان زیب پنجگوری اور محمد زی صدیق خارانی اللہ شہبات کام فرمائنت۔ دعا بکنے شیخ اسحاق، مولا بخش ملیری، اسد اللہ عبداللہ، حاجی یوسف، صادق رحیم، اللہ شہبات کام فرمائنت۔ ذاکر لوگی واسطہ ہم دعا کرنے، اللہ شفا بدیت۔ الحمدللہ نو باز بہتر ہیں، مزید دعائے درخواست ہیں۔ اور بلخ مات، مطلب شی مریض ہم دعائے درخواست اش کتا، دعا بکنے بلخ شیر اللہ ماتا را شفا نصیب بفرمائنت۔ اور دعا بکنے مئے مخیر حضرات معامین، اللہ آباد کام فرمائنات، اللہ جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ دعا بکنے بھائی عبدالرحمن، اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ مئے ذگری برادری واسطہ دعا کنے اللہ اشانا نیک و صالح بفرمائنات، اسلام دولت اشانی سمجھا بیاہات اور وتی آخرت تباہی چی بچارینات۔ دعا بکنے اللہ پاک فلسطین مدد فرمائنا، اسرائیل اچو کہ سوچگائیں و تو امریکہ دعا کنے مزید بسوچات، یقین بکن، دعا بکنے اشانی واسطہ اللہ رسول بھی بد دعا داتا، نبی ہم بد دعا داتا، اے ظالمانی واسطہ دعا بکنے اللہ اشانا گیش چوت مکنات، اللہ اشانا چو خوار بکنات۔ دعا بکنے مئے توکا کا مریض ہیں، اللہ شفا بدار کا وفات اللہ ان قبر پر نور بکن۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔